سلام كبرات تخاتلتي داسنا اكسترا ابزوان لعلى زخونه كاله نجر ازرب كوينو على ما شاغل زركب نجر اندحرالو اتي نبوزحات هاجرات تقليلو عاصيو قطبه انكهاسي كوم دما هيوتا شحات كوسد زر زلو حمام كورونا خوينو دروخا لعلى مليون شوعته ميتشح والكسبات يوم بتحمم تتحيزم زركبو از غمزيلن كل دما ابز حلفه قربه معلتات علم بفلاي دما اغور افريقيا اناويص زنبره زينا اندحر نيرو كلته فرنسا مدبرهم حكايم اتب حجز سرح كتابة أبزيغاتات أفريقيا كفتن زبل حساب بمغربهم يو ازغا نمحبر سب علم بتعم زدن سوان كومدما كود بتعنا علم كي ترفيو حيال تقاوم قتيمو بدحري خاتم حكايم يغريتا كوان تحتتو كم مجمرتو قنا كم زي حساب محسابهم بوز حساب يزيون بقات امي اب تلفجن انت زي قالعو نيرومسي نيت كتابت بحق مفتنو نيروم مالتيو زبل حتى يوم كلا علو ترايم نزغا كساب مسؤوم زي لنا كن ملسو زي نخيل كوان تخونا ندحريت ناب تاريخ تمليسنا قنا اب افريقيا يخون بحافشة اب زي معبلا هاقرات حكمنا وفتنتات تخايدو نيرو دي ايكونن كن رئي نخيلنا ابزا چانلكا كم توتر نغربو زتفل عليه زعباتات نحجي مستتون فرنساويان حكايم زبلوه اب افريقيا كتابت ناي مفتام مدب اب زيغاتات ناي تاهغور قدم حجي تفتينو زفلط زي سباوي حكمنا وفتنتات كومدما ملس ودب تعنا علم نزوم ناي حجي حكايم كنرئي كنفتنينا قدمي قنا ابزا چانل سبسكرايب لايك كومون نتدول بمطواق قدامو تخاتاتلتي معالتاو تحستونا خدكونو بغبرن عدم زخونه ود سب نحنت زي حسبه نجر كجبر اندحر كوينو بزي زخونه مخنيات سلا زي جبر جدن امخنيو نزي كمز سلا زخونه كمز خجبر زي تجددكو كبل زرع ازي خمس عينه طبايكا نبر نيبوز حد كسبات بهر كوانت خونه اب اكي تجبرات كو علم كلغنا بتعم اسنبادي كومدما نتي تجباريو زي سب او تباهيلو كنقفي زرع نايزا ابنتكا قدم نوح عمتات يجبر زنبره عداغا دق سبات كوينو كافريقيا بوزحات دق سبات بسنسل تموقيهم اب مراخب تسقيلهم ناب امريكا يمزو سد نيرم اتم ناي شعو شقاطو ناي دق سبكا ناي تزغبر زنبره شقط ناي دق سبات زخونه جيلانت بوزح مغنيات هيبم يوم اب جبري زوعلو زنبرو قالك ابو دما نحنا كابم نبلز زعينتو حيدا عين السب مخانكا زي مأمان كوينو ناب عدم مالت ناب افريقيا خيدمكا بحيل يوم زمصوم نيرم ازوم حجي كتابت اب افريقيا كفتن الو زبل حكايمكا كمز عين زي سب او زخونه مغنيات يمهبم هذا كابت مخنياتكا اب افريقيا بزح حكمنا وقرب سلازي بلوم كومخا نتحمم قلعات سلازخونو بتخوينو بتي كحزوم سلازخونه نتفوسي نحنا زي نفتن لهم زعينتو انا وار زخونه حساب يمغيرم كمتا قديمه زغلصكوخا اذا عين الدحورات تحساسبه ابلع على افريقيا كومدما افريقاويان كم زي سب مرأيهم حجي ايكونن زجمره بسنك تحسم مجزاتن جيلانتن كا اب افريقيا زغبر زنبره زي سب او تكبرات كنزارب اندحر كوينا مجمرتا اتتقاس افريقاوي تندحرالا سارا بارتمانيا سارا بارتمان بشحن شوعات 289 ابتا حجي دو افريقيا تبهال زلا افريقاوي تهاجر توليدا سارا بتفطرا ملء زبل اكالات زلوا مقمچ انا اطباتانكا ججف زخونه قرص اكالات تونن زنبرت عدميا عيسراتاتن كل دما بحد انجليزاوي دكتور تعاشيا ناب عد انجليز مصاتمو ابو لكع كم تحجي امكان انسساتات سب تاكيبو نت انسسا كر ازمص نسخ ابت زمصا انجليزاوي كم انسسا نميريتيا تقرب نيرا ابت مريت زموصو زنبر سباتكا نتدلدلن ججفن زنبر اكلاتا كم زي سب اندار ايوم كزانا قعلا زوعل زنبرو كبزو وصايون ناي سنه فلطتاو حكمناو مرمرات مفتنيت كتقوملاون كيلم نيرميوم بزحري دما ناب حدا كالي فرنساو مستشطت ابون حكمناو فتنتات كمز تجبر لا يزغلص دحر موتاخا اكالاتا اب حكمناو مرمر مفتنت راي زيكونه اب باريس اب حدا نايسب بيت مذكر كساب كلت شحن كلتنيا يتا اسكرينا نمرئت قريبو بدحري غنا هاجر دوب افريقيا اسكرينا كملس بمحتاتا ابتا عمتتيا نابدو افريقيا تمليسو دحر اللي 150 عمتاتيا حمد ادم زلبست سراخا ناب عدم وسيدما ابو مفتن سلازغبروا تغالع منبر اب افريقيا اب غيزي مغزاتي زي تنغرولو بزح زي سباو زخونه حكمنا ومرمرات تفصيمو كم زفلت يزغلاص مسفر يا من الدق انستيو بزتحاز حدا كابتم ابتا عود الشم كطري زخالو فلوطات حكاي من دحرالو يتياب 19 كفل زمن زنبره امريكاوي جيمس ماريون سيميو
እዚ ሓኪም ኣብ ተሽዑ ግዜ ምስ ናይ ደቂ ኣንስትዮ ፍርያምነት ብዝተሓዝ ዝገበሮ ኣበርክቶ ዓብዝና ክጥርቅ እኳ እንተኸኣለ ድሕሪኡ ከም ዝተፈልጠ ግና ኣይኮነን ክትገብሮ ክትሓስበውን ኣነዋሪ ዝኾነ ተግባራት እዩ ዝገብር ዝነበረ። እዚ ኸኣ እቲ ሓኪም ነቲ ኣነዋሪ ዝኾነ ናይ ሕክምና ፈተነታቱ ኣብ ልዕሊ ጊላታት ዝኾኑ ኣፍሪቃውያን ይገብሮ ብምንባር እዩ። እዚ ኣብ ምሕካም ፌስቱላ ዓበ ኣበርክቶ ገይሩ ዝበሃል ሓኪም ነተን ሽዑ መፈተነ ዝገብረን ዝነበረ ጊላታት ዝነበራ ኣፍሪቃውያን ደቂ ኣንስትዮ ብዘይ ዝኾነ መደንዘዚ እንዳተሳቀያ ብዘይ ድሌተን እዩ ንብልዕተን ሕክምናዊ መርመራታቱ ዝገብረሉ ነይሩ። ካብቲ ዘገርም ድማ ነዚ ሓኪም ክሳብ ሕጂ ክከላኸለሉ ዝረኣዩ ገለ ሰባት ዘለዉ ብምዃኑ እዩ። ንሶም ከዓ እተን ሓይመን ዝነበራ ጌላታት ንሱ እቲ ሕክምናዊ መርመራ ክገብረለን ባዕለንየን ሕራይ ኢለንኦ ብምባልዮም ዝኾነ ታሪኻዊ ጭብጢ ዘይብሉ መከላኸሊ እዮም ዘቕርቡ። ኣብ ኣሜሪካ ከዓ ስለቲ ምስ ስርዓተ ፍርያምነት ደቂ ኣንስትዮ ዝገበሮ ኣበርክቶ ኣብ ዝተፈላለየ ቦታታት ሓወልቲ ዝተሰርሓሉ እኳ እንተኾነ እቲ ኣብ ማእከል ከተማ ኒውዮርክ ዝነበረ ሓወልቲ ግና ነቲ ኣብ ልዕሊ ኣፍሪቃውያን ጊላታት ዝገበሮ ጸሊም ታሪኹ ዝቃወሙ ውልቀ ሰባት ምስ በዝሑ ከም ዝእለይ ተገይሩ። እዘን ቀዲመን ዝተገልጻ ክልተ ዛንታታት ድማ ኣብ ግዜ መግዛእቲ ከምኡ ድማ ኣብ ግዜ ጊላነት ኣብ ግብረ ዝወዓላ ብምዃንን ምናልባት ኣብቲ ሽዑ ግዜ እቶም ኣፍሪቃውያን ክገብርዎ ዝኽእሉ ነገር ስለ ዘይነበረዮም መፈተኒ ተገይሮም ወይ ከዓ ካልእ ምኽንያት ክወሃብ ዝከኣል እኳ እንተኾነ ኣፍሪቃ መፈተኒ ሕክምናዊ መርመራታት ካብ ምዃን ግና ክሳብ ዝቐረበ እዋን ከቋርፅ ኣይተረኣየን። ነዚ ዘረጋግፅ ኣብነት ድማ ኣብ ቴስዓታት ሕማም ኤድስ ብሓያል መልክዕ ይላብዓሉ ኣብ ዝነበረ ግዜ ብዙሓት ተመራመርቲዮም ዝኾነ መግትኢ ዝኸውን ፈውሲ ንምርካብ ሓያል ዝነበረ ፈተናታት ዝገብሩ ዝነበሩ። ብ1994 ከዓ ማእከል ምክልኻል ሕማማት ዝበሃል መንግስታዊ ትካል ኣሜሪካ ሓደ ኤዘቲ ዝበሃል ፈውሲ ሰሪሑ ኣብ ኣፍሪቃ ክፍትኖ ይወሲኑ። ኣብቲ ሽዑ ግዜ ከዓ ኣብ ልዕሊ 17,000 ደቂ ዚምባብዌ ዝኾና እቲ ሕማም ዝነበረን ደቂ ኣንስትዮን ከም መፈተኒ ናይቲ ፈውሲ ተመሪፀን። ኣውለታዊ ጎነታት ናይቲ ፈውሲ ከይተፈለጠ ከዓ እቲ ፈውሲ ከም ዝወሃብኦ ተገብረ። እቲ ፈውሲ ከዓ ነቲ ሕማም ዘለዋ ጓል ኣንስተይቲ ኣብ ግዜ ጥንሲ ነቲ ሕማማ ናብ ውላዳ ከይትሕልፎ ዝሕግዝ ኮይኑ ኣብቲ ግዜ ትግና ይሰርሕ ዲ ኣይሰርሕን ከይተፈልጠ እንከሎ እዩ ኣብ ልዕሊ እተን 17,000 ዝኾና ደቂ ኣንስትዮ ፈተነ ዝተገብረ። ፍርቂ ካብዘን እቲ ፈውሲ ዝተዋሃበን ደቂ ኣንስትዮ ድማ እቲ ፈውሲ ክሰርሓለን ስለ ዘይከኣለ ከባቢ 1,000 ዝኾኑ ቆልዑ ኣብ ግዜ ሕርሲ እቲ ሕማም ካብ ኣዴታቶም ከም ዝለገቦም እዩ ተሓቢሩ። ብድሕሪኡ ከዓ ማእከል ምክልኻል ሕማማት ኣሜሪካ ብዛዕባ እቲ ፈውሲ ኣብ ታይላንድ ብዝገበሮ ተመሳሳሊ ፈተነታት ውፅኢት ረኺበ ኣለኹ ኢሉ ብምሕባር እዩ ነቲ ኣብ ዚምባብዌ ዝነበረ ተግባራቱ ዘቋረፀ። ኣብ ቴስዓታት ከዓ እዚ ኣብ ዚምባብዌ ዝተገብረ ሕክምናዊ ፈተነ ጥራይ ኣይኮነን ኣብ ኣፍሪቃ ተኻይዱ። ብ1996 ኣብ ናይጄርያ ብትግርኛ አንቅጽ እንብሎ ሜኒንጋይትስ ዝበሃል ሕማም ብብዝሒ ኣብ ሓንቲ ካኖ እትበሃል ዞባዩ ክርአ ጀሚሩ። ኣብ ኣሜሪካ ኣብዚ እዋን ሓንቲ ካብ ዝዓበያ ናይ ሕክምና ትካላት ዝኾነት ከምኡ ድማ ኣብ 2018 ጥራይ ክሳብ $53 ቢልዮን ኣታዊ ዝነበራ ፔፊዘር እትበሃል ዓርሞሸሽ ትካል ንሓደ ንሳ ዘፍረየቶ ፈውሲ ኣብ ኣፍሪቃ ክትፍትኑ ኣወሲና። እታ ትካል ከዓ ኣብቲ ግዜቲ ነቶም ሓሚሞም ዝነበሩ ዝኾነ ካልእ ኣማራፂ ዘይነበሮም ናይጀራውያን መፈተኒ ክትገብሮም እያ ጀሚራ። ኣብቲ ዝነበረ ፈተነታት ከዓ 4 በቲ ሕማም ዝተለኽፉ ንጹሃት ቆልዕዮም ህይወቶም ክስኡኑ ተራእዮም። ድሕሪ ማይ ናብ በዓቲ ከም ዝበሃል ድማ መጀመርያ ብዙሕ ተቃውሞ ዘይረኣየ ምምሕዳር ካኖ ኣብ ልዕሊ እታ ኣሜሪካዊት ትካል ክሲ መስሪቱ። እቲ ክሲ ከዓ ክሳብ ሕጂ ኣብ ቤት ፍርድታት ኮለል ክብል ድሕሪ ምጽናሕ ኣብ ዓመተ 2009 እቲ ኣሜሪካዊት ትካል ነቲ ዝፈጸመቶ ጌጋ ኣሚናትሉ ንምምሕዳር ናይታ እቲ ፈተነ ዝተገብረላ ዞባ $75 ሚልዮን ካሕሳ ክትከፈለን ከላ ነቶም 4 ደቆም ዝሰኣኑ ስድራ ቤታት ድማ ነፍሲ ወከፎም $175,000 ያሂባቶም። እታ ትካል ከዓ ነዚ ዕረ እንዳጣዕማ ዝሃበቶ ገንዘብ ከይትህብ ካብ መጀመርያ ትከላኸለሉ ዝነበረ ዘረባ እንድሕር ነይሩ ከይሓፈረት እቶም ቆልዑ እቲ ሕማም ቀቲልዎም እምበር ፈውስና ኣይኮነን ቀቲልዎም እያ ትብል ዝነበረት። ድሕሪ ዝኹሉ ቀደም ዝተገብረ ዘይሰብኣዊ ፈተነታት ከዓ ሎም ዓመት ኮሮና ዓለም ብዓለሙ ምስ ወረረ ፈረንሳውያን ሓካይም ኣብ ኣፍሪቃ ክታበት ክንፍትን ንደሊ ኣለና መባሎም መቐጸልታቲ ኣብ ግዜ መግዛእቲ ብገዛእቲ ዝግበር ዝነበረ ዘይሰብኣዊ ሕክምናዊ ምርምራት ኣብ ልዕሊ ኣፍሪቃውያን እዩ።
ኣብዚ እዋን ከ ኣፍሪቃ ወላውን ኣመና ምዕብልቲ ከምኡ ከ ሓያላይ ትኹን ብዙሓት ጸለውቲ ዝኾኑ ውልቀ ሰባትን መንግስታትን ዘለውዋ ብምዃኖም ድሮ እቲ ናይቶም ፈረንሳውያን ዘይነብር ሓሳብ ክንጸግን የቕሬታ ክሳብ ዝሓቱን እዮም ኣገዲዶሞም ዘለዉ ከምቲ ኣብ ዝተፈላለየ ዜናታት ገሊጽናዮ ዝነበርና ድማ በዓል ድሮግባን ኤቶን ሓያል ተቃውሞ ከርእዩ እንከለዉ ሓላፊ ውድብ ጥዕና ዓለም ዝኾነ ዶክተር ቴድሮስ ከኣ ሓያል ዝኾነ ተቃውሞ ብምርኣይ ኣፍሪቃ ሕጂ ይኹን ኣብ መጻኢ መፈተኒ ክታበት ኣይክትከውንን እያ ዝኾነ ዝፍተን ክታበት እንድሕር ኣሎ ድማ ብሓደ ዓይነት ሕጊ ኣብ ኤውሮጳ ይኹን ኣብ ኣፍሪቃ ሓደ ሕግታት ተኸቲሉ ይዝፍተን እዚ ምስ ግዜ መግዛእቲ ርክብ ዘለዎ ኣተሓሳስባ ግና ጠጠው ክብል ኣለዎ ውድብ ጥዕና ዓለም ከኣ እዚ ከየጋጥም ዝከኣሎ ክገብር ክብል ኣፍሪቃ መላመዲ ከም ዘይትኸውን ኣፍሊጥዩ ተቃውሞ ዘስምዐ ንሕጂ ዝተዳለወ መደብ እዚ ነይሩ ብኻልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም